لانات بوتاني ملازمون اجداي ده زيهان تكي تاني باتي ادان اده بحان اجداي ده زمان بارتو بموزا تاني شير اني هان اده تنس تاتاش ملازمين روتر هن پاكا تنخا خانا خوكي موت بيجي لوشتا كتا اني اولا كيك بن بڑي بيجي تو يه گنده کا یک سسٹم آنکھا ہے باتی ادان اس کو تو بیما سون دیگا سا شرم بکا ہے زبین تھاک بہت ہی گیت مجھ ہی نانی ملازمی آنے آخر کرے ٹھیک بنا نی امنی آش گھنٹا ڈیپٹی دونے سن ٹوٹل چار پوش گھنٹا دینا اسی نوم دے پر بے یا گا بے آنے وطن ہے بیک باش نیش یعنی جگ جدا خراب بھی گئے ملازمی کا خراب بھی گئے جگ خراب بھی گئے لہذا ما آنے آنے وطن ہے نا بے ہمارے آنے ہجرات مدی ملوک گیت بوئی کھین تبا درک چھے تھانے یہ بزار بات